بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید، ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن۔ اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنگائیں، شما فحاشیں و بے حیائیں کارانی نزیکا مروے، آ کار ظاہریں بباں شر یا چیریں بباں شر۔ منی عزیز واجہاں، گوستگیں درسانی تہا کہ یک شریں و جوانیں چاگرد و معاشرہ جوڑ بوگ واسطہ لہتیں اسٹپ و قدم ضروری تاں۔ چاہانی تہا اولی توحید اختیار کنگ، دومی اللہ و اللہ رسول اطاعت و فرمانبرداری، سیمی اتفاق و اتحاد، فرقہ و گروہانی تہا تقسیم نہ بوگ و چارمی وت ماں وتا کمک و مدد و تعاون کنگ۔ مرچی مئے گوں شمئے پنچمی درس ایں کہ یک شریں و جوانیں چاگرد و معاشرہ جوڑ بوگ واسطہ پاک دامنی و پاکبازی المی و ضروری ایں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا بے شمار جاگہاں حکم داں کہ شما وتی نگاہاں جہل بکنے و وتی شرمگاہانی حفاظتا بکنے۔ ہمے وڑا قرآن مجید تہا اللہ رب العالمین بیان فرمائنگائیں، قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اے پیغمبر، مومنیں مردیں آدمانا حکم بدے کہ وتی چماں جہل بکنے، وتی نگاہاں جہل بکنے، وتی شرمگاہانی حفاظتا بکنے۔ و ہمے وڑا اللہ رب العالمین مومنیں زالبولانا حکم داں، وقل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن الا ما ظہر منہا۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، مومنیں زالبولانا بگوش کہ وتی نگاہاں جہل بکنے، وتی ننگ و ناموسانی، وتی عزت و آبرو ءِ حفاظتا بکنے، وتی زیب و زینتاں نامحرمانی دیما ڈنا مکنے، الا ما ظہر منہا، بغیر چہ آہی کہ ڈنا ایں۔ علماء کرام الا ما ظہر منہا یا چہ مراد لہتیں دست و پاد و دیم مراد زوراں۔ آ گوشاں کہ الا ما ظہر منہا ءِ معنی بغیر، یعنی دست و پاد و دیما چہ علاوہ جنیں آدم ءِ زالبول ءِ آدگہ ہچ چیز ڈنا مہ بی۔ و ہمے وڑا لہتیں علماء دیم ءِ ہم قائل نہ ایں۔ آ گوشاں کہ دیم ہم نامحرمانی کرا، درآمدانی کرا چیر بہ بی۔ تو شریعت ءَ ہما کار ناجائز قرار داتگ کہ چاہی ءَ چہ بدی شنگ و تالان بوگ ءِ امید بہ بیت و امید ہست۔ و ہمے وڑا حدیث ءِ تہا ہستیں، لا یخلون رجل بامرأة الا ومعها ذو محرم۔ ہچ مردیں آدم ءِ واسطہ روا نہ ایں، جائز نہ ایں کہ یک درآمدیں جنیں آدمے گوما خلوت بکاں، آئی گوما منندی دو پہ دو ءَ، الا ومعها ذو محرم، بغیر چہ اشیا کہ آہی گورا محرم بہ بی، یعنی پتے، براتے، یا کہ لوگ واجہے یا چکے، اے بوتاں و خیر، بلے دو پہ دو ءَ ہچ مردیں آدم و جنیں آدم ءِ واسطہ جائز نہ ایں کہ آ گوں نامحرمانی گوما خلوت بکاں، منندی گوں۔ تو شریعت ءَ ہما کار حرام قرار داتگاں کہ چا کاراں چہ دگہ بے حیائی ءِ امکانے بہ بی۔ تو من تو اگاں لوٹیں منی و تئی معاشرہ و چاگرد یک شرین و جوانیں چاگردے جوڑ بہ بی، منا و ترا پاک باز و پاک دامن جوڑ بوگی ایں۔ منا و ترا دومی مردمانی مات و گہار وتی مات و گہار لیکگ و سمجھگ لوٹاں و منا و ترا دومی مردمانی مات و گہار یک شریں نظریہ چارگ لوٹاں و ہچ مردمے واسطہ جائز نہ ایں کہ دومی مردمے مات و گہاراں پہ بدیں نظرے، پہ بدیں چمے بچاری۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا دنیا و آخرت ءَ عزت بداں و قرآن و حدیث ءِ فہمگ و سمجھگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔